اور اس سائیڈ جڑا منگلا ڈیم نا پانی تکی سکنے ہو کہ بالکل جناب اس لے خاموش ہے۔ اگر اے منگلا ڈیم خاموشی تو اگر جاگی گیا نا، اگر اے بولی پیا تاں فیر سمجھو کہ اتنا سارا نظام خراب ہوئی جاسی۔ اے لے سریے سو تکنے پے نا، اے جتنے اچے نا، اے سارے سریے جڑے نے، اے فل ہوئی جاسن، اتنا اچا یعنی کہ بیڈ بنسی، اور اے سارے سریے اس نے اندر آئی جاسن۔ اتھوں تساں اس نی ہائٹ نا اندازہ کر سکنے ہو کہ کتنا اچا ہوسی اے۔ اے اوپر تساں ٹاپ اپر تکنے پے ہو، اے جناب ساڑے شاہین ہن، کالج نے سٹوڈنٹ ہن، سٹوڈنٹ اور کالج نی وردی چ ہن، اور تکی سکنے ہو بالکل اینڈ اپر آنی کے اتھا بیٹھے ہوئے۔ اس لے تقریباً 10 بجے نا ٹائم ہے، اور اے گھروں جڑا سکول آئے ہن، لیکن جڑا نا آنی کے اتھا بیٹھے ہن، تکی سکنے انہاں نے بیگ وی لائے ہوئے نے نا، اور سکول یونیفارم وچ ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج جناب 8 اپریل ہے 2025 اور منگل آلا خوبصورت جا دن ہے۔ تے جناب الحمدللہ ماڑی یوٹیوب فیملی نے 1K سبسکرائبر جڑے ہن او مکمل ہوئی چکے ہن۔ ماڑے جتنے وی تکنے لے، مکی سپورٹ کرنے لے، پیار کرنے لے، جتنے وی یوٹیوب فیملی نے ممبر ہن، انہاں ساریاں کی میں مبارکباد پیش کرنا اور ساریاں نا میں اپنے دل نیاں اتھاہ گہرائیاں تو شکریہ ادا کرنا کہ اے سارا جڑا وے تساں نے پیار اور سپورٹ نی وجہ تو جڑا ممکن ہویا وے۔ اور سپیشل تھینکس جڑا وے انہاں بندیاں نا وی جڑے ڈیلی ماڑی ویڈیو اپر کمنٹ وی کرنے ن، مکی اپریشیٹ وی کرنے ن، اور جنہاں جڑا وے مکی مبارکباد وی دتی ہے، کیاں کہ کل جڑا نا اے مکمل ہوئے ن اور 1K سبسکرائبر مکمل ہونے تو بعد اے پہلی ویڈیو ہے۔ راتی ماڑا پروگرام اے سی کہ میں لائیو بیاں، لیکن تساں کی پتہ نا پاکستان وچ انٹرنیٹ نی جڑی صورتحال ہے او کوئی اچھی نہیں ہونی، تے اس وجہ تو جڑا نا او لائیو جڑا نا سیشن او کوئی صحیح نہیں سی چلی سکیا، تے فیر میں اس کی جڑا نا کنٹینیو نہیں کیتا۔ تے انشاءاللہ اک دو دناں تک جڑا نا میں لائیو وی بیساں، تے تساں نال گپ شپ ہوسی۔ تے جناب، سب تو پہلے میں سوچیا کہ تساں کی اج اس نی مبارکباد وی دتی جائے، جتھے اس نی مکی بہت زیادہ خوشی ہے، اس نے نال مکی اے ذمہ داری جڑی ہے نا ماڑے پر او مزید ودھی گئی ہے۔ مکی اس چیزا نا احساس ہے، کیونکہ جس لے تساں نی فیملی بڑی ہونی ہے نا، تاں تساں پر ذمہ داری جڑی ہے نا او ودھی جانی ہے کہ جس طرح تساں ماڑیاں ویڈیو کی لائک کرنے ہو، جس طرح میں صاف ستھرا کنٹینٹ پیش کرنا، اچھا کنٹینٹ پیش کرنا، اور ماڑی کوشش ہوسی کہ تساں کی میں انشاءاللہ فیوچر وچ وی اچھے تو اچھی جڑی ویڈیو ہے او تساں نال شیئر کراں، اور تساں وی جڑا نا اپنا پیار تے سپورٹ جڑی ہے نا او ماڑے نال لازمی رکھنی ہے۔ تے جلنے آں نارمل روٹین ولاگ اپر۔ جناب، بالکل میں رستے چ موجود ہاں، تساں کی جڑا نا اے ویو کیا جا لگا، بیک گراؤنڈ ویو۔ میں سوچیا کہ اج سپیشل ویڈیو ہے، 1K سبسکرائبر کمپلیٹ ہونے نی خوشی چ، تے اے جناب نا کسے سپیشل جگہ پر جناب اس نا انٹرویو کیتا جائے۔ تے جناب، جلنے آں رٹھوعہ ہریام برج اپر، تے تساں کے نال شیئر کرساں اج نی تازہ ترین صورتحال کیا ہے میرپور آلی سائیڈ اپر۔ کل تساں کی دوئے سائیڈاں وزٹ کروائیاں سن، لیکن اج اساں جسٹ میرپور آلی سائیڈ تساں کی وزٹ کرواساں۔ تے ملاقات ہونی ہے ہن تساں نال رٹھوعہ ہریام برج اپر۔ جی جناب، ویلکم آخنا میں تساں کی رٹھوعہ ہریام برج اپر۔ ہلے نا کم جڑا وے نا، او تقریباً جڑا وے نا، او مکمل ہونے آلا۔ بیس وچ جتنا وی جالا پینا سی نا، او سارا انہاں پائی چھوڑیا ہوا ہے کہ ہر بندہ جڑا نا اپنے اپنے کماں چ لگے آ۔ جی جناب، اس سائیڈوں ویو تکو تساں، اے تساں کی جڑا نا واضح نظر اچھنا ہوسی کہ اے جڑی سائیڈ ہے نا، اے اتھوں جڑا نا او ساری شٹرنگ وغیرہ اس سائیڈوں لائی چھوڑی ہے۔ ہن جڑا نا جالا پیا ہوا ہے، اس کی جتھوں جتھوں جڑا نا اس کی ویلڈنگ نی ضرورت ہے نا، اتھے اتھے اپر جناب پلانٹ رکھے ہوئے نے اور انہاں کی ویلڈنگ وی کرن لگے نے۔ اے سامنے تساں کی اینڈ اپر وی بندہ نظر اچھنا پیا ویلڈنگ آلا۔ اور دوئی جناب، بیسٹ نیوز اے ہے کہ کل تساں کی دسیا سی کہ اس سائیڈ اپروں جڑا شٹرنگ لانے نے اور جڑی اس سائیڈ نی جتنی وی شٹرنگ سی نا باہر باہروں، او جڑا نیچے آلی سائیڈ اپروں شٹرنگ لائی کے نا، اس شٹرنگ کی جڑا نا اپر آلی سائیڈ پر مکمل کری چھوڑیا۔ جتنا اچا اے بیڈ ہوسی نا، اک پراپر جیڑی بیس ہے نا اس نی، اس نے تو جیڑا تساں دسیا سی کہ 5 فٹ اپر ہوسی، فیر اے سارا فل اپ ہوسی۔ اس سائیڈ جیڑی نا اے پوری جیڑی ہے نا اے شٹرنگ جیڑی ہے اچی کری چھوڑیا۔ تساں کی میں کولوں جائی کے وی دساں۔ فی الحال جیڑا نا انہاں کی جتھوں جتھوں سپاٹ جیڑے انہاں نے ویلڈ کرنے، انہاں کی ویلڈنگ کرن لگے ہوئے ہن۔ اور پورا جتنا وی اندر جال پایا نا، اس سارے کی جتھوں جتھوں انہاں کی ضرورت ہے نا، اتھوں اتھوں جناب نا او ویلڈنگ ہون لگی ہوئی ہے۔ اچھا، ہن تساں کی میں او نیچے آلی سائیڈ اپروں جلی کے تساں کی میں کولوں دسنا واں کہ اے شٹرنگ جیڑی ہے نا کتنی اچی کیتی ہے انہاں۔ جیڑے شٹرنگ نیاں جیڑیاں چادراں نا، جیڑیاں تساں کی اے نظر آئی رہیاں، اے جیڑا نا اتھا اپر پئیاں، اتھوں جیڑا نا اے مشین نے ذریعے جیڑا نا اس سائیڈ پرلی اپر وی لان لگے ہن۔ اور اے تساں کولوں ویو کرنے پئے ہو کہ اے کل اے ساری سائیڈ جیڑی ہے نا، اے نیچے آلی سائیڈ لائی چھوڑیاں اور انہاں کی لائی کے مڑی کے اس کی پراپر ہن اپر جتنا ٹاپ اے نا، اتنا زیادہ اے ہن دوبارہ تو اس کی فل اپ کرسن، کنکریٹ بھرسن جس طرح پہلے بھری سی۔ اس کی جیڑا نا ہن فائنل کرنے پے۔ جیڑے کل تساں کی میں پائپ دسے سن، او دوبارہ تو انہاں چادراں نے باہر باہر جیڑا نا او پائپ لائی کے تے انہاں کی جیڑا نا لاک کرنے پے، فیر مڑی کے انہاں کی ویلڈنگ کرسن تاکہ جیڑی ہے نا سپورٹ مکمل ہوئی جاوے۔ اچھا، ہن میں جلنا تساں کی جیڑی فرسٹ آلی سائیڈ ہے نا، او وی دسنا وا، اس سائیڈوں وی جیڑا نا شٹرنگ باہر باہروں شروع کیتی ہوئی ہے۔ اے تکنے پے او جیڑا سریا نا، او اتھا تک جیڑا مشیناں پر ہن آنن لگے ہن۔ اتھوں اس پھٹے نے پلے اپروں جتھوں میں پار جانا ہونا، تساں کی سم ٹائم دسیا وی ہے وے، اس نے اپروں جیڑا نا بندے چائی کے تے اے سریا پار کرنے پے۔ اے تکو۔ اے کارنر چ تساں تکنے پے ہو کہ جیڑا نا اس کی ٹاپ کتھا تک جناب نا ہن شٹرنگ بالکل اتھا تک لئی گئے۔ باقی تساں کی اے سائیڈ تساں کی نظر اچھنی پئی ہے نا، اے جیڑی اس نی ہائٹ ہے، پہلے اتھا تک جیڑا نا اے مکمل ہویا سی، ہن جیڑا وے نا اے اس تو اپر 5 فٹ اتھا تک چکن گیا، اور اس نی جیڑی شٹرنگ ہے نا، اے ساری وی جیڑی ہے نا اس نے ٹاپ لیول پر لئی گئے نا تکو۔ اسے طرح ہن اس نے چواں پاسے جیڑا شٹرنگ ہوسی نا، او اسے نے ٹاپ لیول پر اتھا تک جاسی۔ فیر مڑی کے اس نے اندر جیڑا فی الحال تے اس نے بیس ہی جالا پیا ہوا ہے، فیر اس جالے کی جیڑا نا اس کی اس درمیان والے پلر نال وی کنیکٹ کرسن، اور اس نے اندر جیڑا نا اے سارا جیڑا کنکریٹ، سوری، جیڑا سریا نا، او اس نے اندر بھرن ہوسی، فیر اس کی جیڑا نا فل کرسن۔ دوبارہ تو جیڑا نا اس نے اندر فیر جیڑا وا کنکریٹ پیسی اور اے فل ہوئی جاسی اور اے فائنل ہوسی نا، تے فیر اتنا اچا اے ہوئی جاسی۔ میں وی ہن پلا پر جان لگا واں، بیڈا نے کولوں جائی کے تساں کی میں فائنل ویو اتھوں تکانا اور تساں کی ہائٹ وی پتہ چلسی کہ بیڈ ہور مزید کتنا اچا ہوسی اور فائنل جیڑا جال ہے نا، اس نی لک کیا جی ہے، او وی میں تساں کی دسنا واں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکی سکنے ہو کتنا گھنا جال ہے جیڑا او فائنل ہویا ہوا۔ اے تکو، اے تکو۔ اے جالا جیڑا اے فائنل ہوئی چکیا ہوا ہے اور تساں تکی سکنے ہو کتنا ہیوی گیج سریا ہوا ہے اور کتنا زیادہ جیڑا نا اے کلوز پیا ہوا ہے، تکی سکنے ہو سارا۔ اور اس سائیڈ تساں تکی سکنے ہو اس نی ہائٹ کتنی ہوسی کہ اے کتنا اچا ہوئی جاسی۔ اے تکی سکنے ہو ادھروں اے شٹرنگ ہے اس نی ہون گئی ہے، اے اتنا 5 فٹ ہور بھرن ہوسی۔ اے اندر آلی سائیڈ تکو کہ شٹرنگ ہونی پئی ہے۔ اے جیڑی اس نی بیس ہے، اس کی کنیکٹ کرسن۔ اے بیس نے نال اسی اٹیچ کیتا ہوا ہے، مڑی کے اس نے اندر سوراخ بھی کرنے پے اور اس نے اندر ویلڈ بھی کرسن۔ اے دور تکنے پے سو، اس کی رف ہی کری چھوڑیا ہوا ہے، جتنا اے جیڑا وا اے ڈپ ہوسی۔ اس سائیڈ تکی سکنے ہو، اے باہروں جیڑا نا نواں سریا آنی کے تے انہاں کی جیڑا نا اتھا نال اٹیچ کرنے پے۔ ہن میں جائی رہیا پلے اپروں واپس۔ تساں کی میں کولوں جیڑی ہے نا ساری صورتحال دسی ہے کہ کتنا کلوز جنگلہ جیڑا فائنل ہویا تے جناب اس نی ہائٹ کتنی ہوسی۔ جی جناب، اسلام گڑھ۔ اور اس سائیڈ جیڑا منگلا ڈیم نا پانی تکی سکنے ہو کہ بالکل جناب اس لے خاموش ہے، اور اس نی خاموشی وچ ہی جیڑا نا اس پل نا جیڑا کم ہے نا، اس نا ایک کول پہنچنے نا ایک اساں کی امید ہے۔ اگر اے منگلا ڈیم خاموشی تو اگر جاگی گیا نا، اگر اے بولی پیا تاں فیر سمجھو کہ اتنا سارا نظام خراب ہوئی جاسی۔ پارلی سائیڈ پر تساں تکنے پے ہو کہ ترے بائیک جان لگے ہوئے ہن، بالکل دندے دے اپروں اپروں۔ اور اے جائی رہے ہن جناب، اس سائیڈ بھی بوٹ جیڑا نا جانی پی ہے، مچھوا چلنا پیا، اس سائیڈ بھی جائی رہے ہن بائیک۔ اور جیڑا نا اس سائیڈ بھی، اتھا بھی دوواں سائیڈاں پروں جیڑا نا بوٹ سروس چلنی پی ہے، اور بائیک جیڑے نا رکھی کے بوٹا چ تے اتھوں پار آر جانے پے۔ جی جناب، تساں تکی ہے اج نی رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ۔ تساں کی ساری صورتحال دسی ہے کہ اتھا کم جیڑا او کس لیول پر جائی رہیا، کل کیا کم سی اور اج جناب اس نے اندر کیا مزید تبدیلی آئی ہے۔ اسے طرح انشاءاللہ ہر سٹیپ جیڑا وے او تساں نال شیئر کری نا وے۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو۔ اگر تساں ماڑے چینل اجے تک سبسکرائب نہیں کیتے آ تاں پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ اور اگین میں ساریاں نا شکر گزار ہاں کہ تساں ساریاں نے پیار اور سپورٹ نی وجہ تو ماڑے 1K سبسکرائبر کمپلیٹ ہوئے۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔